باٹم وچ جناب ڈفرنٹ چیز کیہڑی ہوئی ہے، او میں تساں کی ہن دسنا واں۔ جس طرح کہ تساں کی پتہ نا، پہلے ٹاپ والی سائیڈ پر جیہڑا نا، او ہونا سی، کیبلاں پینیاں سن۔ اگلی سائیڈ تکن لگے سو، ٹھیک ہے، اے ایلی۔ اس نے اندر بھی اس طرح جناب، اس سائیڈ پر دو ٹرمپٹ پلیٹاں لگیاں، سیم سیٹنگ، اور ادھر تکن لگے دو پائپ، اور اے پائپ جیہڑے اگوں باہر ہوئی گئے۔ اے پورا ڈیزائن جیہڑا اس نا چینج ہوئی گیا، مڈل جیہڑا اس نے اتھا باکس لگی گیا، یعنی کہ ٹوٹل جیہڑا باٹم پہلے جس طرح تیار ہونا سی نا، او ٹوٹل ہن لک اس نی چینج ہوئی گئی ہے، اور اس نا فنکشن بھی چینج ہوئی گیا۔ اے جیہڑی اتھوں تکن لگے ہوئے نا، دو جیہڑیاں ٹرمپٹ پلیٹاں لگیاں نے، جیہڑے پائپ لگے نے، انہاں نے اندر کیبلاں جیہڑیاں، بلکہ ہر سیگمنٹ وچ اسے طرح دو ادھر اور دو ادھر، چار اے جیہڑے نا پائپ اتھوں پینے جاسن، اے کنٹینیو چلنے جاسن، ٹھیک ہے۔ ادھروں 10واں سیگمنٹ جیہڑا نا اسلام گڑھ سائیڈ نا، ادھروں بھی سیم ایہا ڈیزائن بنتا ہوا ہے۔ ٹھیک ہے، یعنی کہ اتھوں اندازہ لائی سکنے ہو کہ اس نی مضبوطی مزید کتنی ودھائی رہے نے۔ یعنی کہ سٹارٹنگ اس وقت تک اسی ٹاپ والی سائیڈ اپر کیبلاں اچھنیاں سن، اور ہن اس وقت تک لگے ہو جناب کہ 10ویں سیگمنٹ نی باٹم وچ بھی جناب کنکریٹ وچوں جیہڑا نا اے کیبلاں جیہڑیاں نے، اے کنٹینیو پار جاسن 10ویں سیگمنٹ وچ، ٹھیک۔ اے لا باکس تکنے پے جس نے اپر اے کھلتے ہوئے نے۔ اس وچوں ہے کہ بیس والی سائیڈ اپروں بندہ اس اپروں، او سامنے سے روشنی نظر آئی رہی ہے نا، اس جگہ اپروں بھی جیہڑا نا 40 میٹر جیہڑا بیم ہے نا، اس نے اندر باری ہے۔ او دیکھو اس جگہ پر، او تکنے پے ہو۔ تے اسلام گڑھ سائیڈ اپر بھی جیہڑا باٹم ہے نا، اس کی مکمل کر چھوڑیا ہوا ہے۔ اور اس کنکریٹ تو بعد انشاءاللہ سیکنڈ ٹائم اسلام گڑھ سائیڈ اپر بھی کنکریٹ جیہڑی ہے نا، او 10ویں سیگمنٹ نی باٹم وچ ہوسی انشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان وچ رکھیا ہے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تاریخ ہے اج 31 جنوری 2026 اور دن ہے ہفتے نا، اور موجود ہاں جناب اس لے کنکریٹ پلانٹ پر میرپور سائیڈ۔ اور اج تساں نال شیئر کرساں رٹھوعہ ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ۔ دو دن جیہڑی ہے نا، او صحت بھی ناساز رہی ہے اور رٹھوعہ ہریام برج پر کوئی خاص جیہڑا نا او کم نہیں سی ہوئی رہیا، اس وجہ تو میں تساں نال اپڈیٹ شیئر نہیں کیتی۔ اور اج الحمدللہ جیہڑا 10واں سیگمنٹ ہے، سو تک ایسی گینٹری 10ویں سیگمنٹ وچ جیہڑا نا او اینڈ ہوئی سی اور باٹم ہے جیہڑا اس کی فائنل کیتا ہوا ہے۔ اور باٹم نی جناب اس لے کیا جی لک ہے، اے تساں کی ٹاپ والی سائیڈ پر جلی کا دساں۔ اور اج 10ویں سیگمنٹ نی باٹم نی کنکریٹ جیہڑی ہے نا، او سٹارٹ ہونے آلی ہے۔ تکی سکنے ہو تساں کہ کنکریٹ مکسچر جناب ریڈی ہوئی گیا ہوا ہے۔ اور اساں ہن جلساں تساں کی لے کے اتھوں ٹاپ والی سائیڈ پر، اور رستے نے ویو بھی تساں دساں اور کنکریٹ پروسیس بھی دساں جناب 10ویں سیگمنٹ نی باٹم نی کنکریٹ۔ تے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ اے تساں ویو تکنے پیو کنکریٹ پلانٹ نا، اور کنکریٹ مکسچر جیہڑا وے، او ریڈی ہوئی گیا وے، اور کنکریٹ اس نے اندر لوڈ ہوئی رہی ہے۔ سب تو پہلے جیہڑا نا بڑا مکسچر جیہڑا نا او جائی رہیا وے، جس نے اندر ڈبل کنکریٹ پینی ہے۔ بالکل جناب چھوٹا جیہڑا نا اجے او ٹریکٹر نے پچھے اس جگہ پر کھلتے آ وے۔ لیکن فی الحال جناب اس نے اندر کنکریٹ بھرن ہونی پی ہے، اور پھر اسی لے کے جاسن جناب ٹاپ والی سائیڈ پر۔ اور اج بہت دناں بعد جیہڑا نا کنکریٹ پروسیس ہوئی رہیا ہے سٹارٹ، اور 10ویں سیگمنٹ تو ہو گیا ہے۔ اور باقی اگے جلی کا تساں کی اس نی ساری ڈیٹیل جیہڑی ہے نا، او شیئر کرنے آں کہ کیاں اتنا ٹائم لگا اس نے۔ جائی رہے ہیں ٹاپ آلی سائیڈ اپر۔ جی جناب، پہنچی آیا پلے نے اوپر۔ اس سائیڈ پر جیہڑے ربن وغیرہ لائے سن نا، انہاں کی کلوز کر رہے پے۔ کیونکہ انہیں جیہڑے نا پراپر جوائنٹس نے اندر کم ہوسی سریے نا، اور دستی اس کی فائنل کرسن اور پھر مڑی کے جناب اس نے اندر کنکریٹ کرسن۔ آئی گئے جناب ہن بالکل اینڈ پر، اور ایتھی پارکنگ کرنے آں، پھر جلنے آں اگے۔ بڑی گڈی جیہڑی ہے نا، اتھوں کنکریٹ اس نے چ لوڈ ہوئی سی، اور او اجے رستے چ ہی ہے۔ اسی میں اوورٹیک کری آیا۔ ہن اگے مکسچر جیہڑا آیا نا اگلا، اے نیرو نا ہے۔ شہد نیاں مکھیاں لگنا کدروں ڈیک آئیاں نے، تکن لگے ہو۔ بہت زیادہ مکھیاں۔ اے جناب ملک دلدار صاحب، نیسپاک انسپکٹر۔ مبارک، مبارک جناب، فون بھی بڑا ہو گیا آہستہ آہستہ۔ خیر مبارک جی، خیر مبارک۔ اور سنائیں؟ آگے حالات بڑے خراب ہیں، یہ مکھیوں نے مجھے بھگایا ہوا ہے، تو آگے نہ ہی جائیں تھوڑی دیر کے لیے۔ آگے زیادہ مکھیاں ہیں؟ ہاں، یہ مکھیاں بہت زیادہ۔ سنائیں، ٹھیک ہے جی؟ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ آنے نے کیا مکھیاں بہت زیادہ نے، میں بھی ڈری ڈری کے اگے جانا۔ اللہ اکبر، یہ پتہ نہیں کتھوں کتھا چھیڑیاں۔ اے دھواں دکھایا ہے نے، دھویں نے کول پہنچنے آں جلدی جلدی۔ بہت زیادہ مکھیریاں ہوئی گئیاں۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اے نہ ہوئے حلیہ بدلیا ہوئے۔ پہنچی آیا دھویں کول۔ او، یہ کدھر سے آئی ہیں؟ ہیں؟ کدھر سے آئی ہیں یہ؟ اوئے ہوئے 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 ہوئے۔ دو بار کان کے ساتھ لگی ہیں۔ اف، دلدار صاحب نے منع بھی کیا، کہتے ہیں کہ نہ جائیں۔ میں کہا اب آئے ہیں تو اب جانا تو پڑے گا۔ اے دھواں دکھایا ہوا ہے، لیکن پھر بھی دھویں نا بھی کوئی خاص اثر کونی انہاں پر۔ یہ موٹیاں مکھیاں ن، ہوا بھی تیز ہے نا۔ اے جناب تکن لگے ہوسو خوبصورت جا ویو۔ بڑی مشکل نال بچت ہوئی ہے۔ مکھیاں گئیاں اجے بھی کونی، اجے بھی نا اے پورا ایریا جڑا نا انہاں کور کیتے آوے۔ پتہ نہیں کتھوں کو آئیاں، بہت بڑا چھتا ہویا ہوا ہے اے پورے ایریا چ نا۔ کنٹینراں تو لئی کے نا اتھا تک جڑا نا شہد نیاں مکھیاں ہی ہیں۔ تے دھواں لایا ہے میں، لیکن کوئی فرق نہیں پئی رہا۔ ہن ساں کی پہنچی آیا کینٹی لیور اپر، اور تساں دسنے آں جناب باٹم نا ویو کہ باٹم جناب کیا جا تیار ہویا ہوا ہے۔ جی ویورز، ہن میں تساں کی دسن لگے ہاں کہ باٹم جڑا نا، سارے بندے آخنے ہوسو کہ بہوں دیہاڑیاں بعد جڑا نا او باٹم ہویا ہوا ہے، اور باٹم وچ جناب ڈفرنٹ چیز کیہڑی ہوئی ہے، او میں تساں کی ہن دسنا واں۔ اس نی وجہ تو جڑا نا اس نے پر کم جاری سی اور اے مکمل ہونا سی نا، اس تو بعد میں تساں نال شیئر کرنا سی۔ جس طرح کہ تساں کی پتہ نا، پہلے ٹاپ والی سائیڈ پر جڑا نا او ہونا سی، کیبلاں پینیاں سن، ہن جڑا نا اس نے باٹم وچ وی کیبلاں سٹارٹ ہوئی گئیاں۔ اے 10واں سیگمنٹ ہے اور 10ویں سیگمنٹ تساں تکن لگے دو ٹرمپٹ پلیٹاں اس جگہ لگیاں نے، کس جگہ لگی ہے، کس جگہ لگی ہے، ٹھیک ہے۔ اور اس نے وچوں کیبلاں نے پائپ ہن جڑے پین، ٹھیک ہے۔ اور اتھوں جناب اے اس جگہ پر آنی کے باہر نکلے، ٹھیک ہے۔ دو ہی کیبلاں جڑیاں نا ٹرمپٹ پلیٹاں اس سائیڈ پر لگیاں، دو کے پائپ جڑے نا اس سائیڈ پر لگے، اور اس طرح پارلی سائیڈ تکن لگے سو، ٹھیک ہے۔ اے ایلی اس نے اندر بھی اس طرح جناب اس سائیڈ پر دو ٹرمپٹ پلیٹاں لگیاں، سیم سیٹنگ، اور ادھر تکن لگے دو پائپ، اور اے پائپ جڑے اگوں باہر ہوئی گئے۔ یعنی کہ مطلب یہ ہویا کہ جس طرح تساں ٹاپ وچ تکنے سن ٹرمپٹ پلیٹاں لگنیاں سن اور انہاں نے اندر پائپ لگنے سن اور پھر بعد ہی کیبلاں پینیاں سن۔ اسے طرح ہن 10ویں سیگمنٹ چوں اے جناب چینج آیا وا ایک، اور اے مڈل وچ وی تکن لگے ہو۔ پہلے تساں صرف سائیڈاں پر تکنے سو، اس طرح سلوپ لانے سن، لیکن ہن اس سائیڈ پر بھی اس نے اندر دو جڑے نا ٹرمپٹ پلیٹاں لائی کے ادھروں پائپ پائن، اس نے اندر کیبلاں پیسن اور ادھروں جناب یہ تکن لگے ہوسو، ادھروں بھی ریٹ پورا ڈیزائن جیڑا اس نا چینج ہوئی گیا۔ مڈل جیڑا اس نے اتھا باکس لگی گیا، یعنی کہ ٹوٹل جیڑا باٹم پہلے جس طرح تیار ہونا سی نا، او ٹوٹل ہن لک اس نی چینج ہوئی گئی ہے اور اس نا فنکشن بھی چینج ہوئی گیا ہے، ٹھیک ہے۔ تے اے تساں تکن لگے ہو بالکل واضح، میں تساں کی اتھوں آنی کے دسن لگے آواں، بالکل واضح کری کے ہر چیز کہ جس طرح پہلے ٹاپ والی سائیڈ اپر تساں تکنے سو نا ادھروں اپروں جیڑیاں کیبلاں پینیاں سن، او کیبلاں وی کنٹینیو چلسن۔ جس طرح اے تساں تکن لگے ہو نا، جیڑیاں اس سائیڈ اپروں دو ادھروں کیبلاں پئی جانیاں، پھر مڑی کے اگوں انہاں نے گراؤٹنگ کری چھوڑنے، ٹھیک ہے۔ اسے طرح اس سائیڈ اپروں وی جیڑا نا، اس سائیڈ اپر ادھروں وی گراؤٹنگ کری چھوڑنے۔ دوسری چیز میں نال تساں کی اے وی شیئر کرنا چاہنا کہ اے جیڑی اتھوں تکن لگے ہوئے نا، دو جیڑیاں ٹرمپٹ پلیٹاں لگیاں نے، جیڑے پائپ لگے نے، انہاں نے اندر کیبلاں جیڑیاں نا، او نہیں پین لگیاں، بلکہ ہر سیگمنٹ اسی طرح دو ادھر اور دو ادھر، چار اے جیڑے نا پائپ اتھوں پینے جاسن اور اے کنٹینیو چلنے جاسن، ٹھیک ہے۔ ادھروں 10ویں سیگمنٹ جیڑا نا اسلام گڑھ سائیڈ نا، ادھروں وی سیم ایہا ڈیزائن بنتا ہوا ہے، ٹھیک ہے۔ جس لے اے سارا پل باکس مکمل ہوئی جاسی نا، اس باکس کی فائنل کری کے پھر مڑی کے جناب اس نے اندر کیبلاں اتھوں پیسن، ادھروں پیسن اور ادھروں جناب ادھروں اینڈ پر ہوسی، پھر انہاں کی آپس وچ سٹریسنگ ہوسی، ٹھیک ہے۔ اے یعنی کہ اتھوں اندازہ لائی سکنے ہو کہ اس نی مضبوطی مزید کتنی ودھائی رہے نے۔ یعنی کہ سٹارٹنگ اس وقت تک اسی ٹاپ والی سائیڈ اپر کیبلاں اچھنیاں سن اور ہن تساں تکن لگے ہو جناب کہ 10ویں سیگمنٹ نی باٹم وچ وی جناب کنکریٹ وچوں جیڑا نا اے کیبلاں جیڑیاں نے کنٹینیو پار جاسن 10ویں سیگمنٹ وچ، ٹھیک ہے۔ اس سائیڈ اپر سیم یہ ڈیزائننگ اور ادھروں اے 10واں سیگمنٹ اور ادھر اسلام گڑھ سائیڈ نا 10واں سیگمنٹ، جس لے اے سارا پل مکمل ہوئی جاسی، پھر ادھروں کیبلاں پیسن اور ادھروں نکلسن اور پھر اس نی سٹریسنگ ہوسی اور انشاءاللہ اللہ ادھروں خیر ہونی چاہینی ہے۔ او وی انشاءاللہ جس لے کیبلاں پیسن، انہاں نی سٹریسنگ ہوسی، انشاءاللہ تساں کی او دساں۔ اے سی جناب اج نی ایک نئی چیز، اس نی وجہ تو، اس ڈیزائن نی وجہ تو جیڑا وے اس نے اندر تھوڑا ٹائم لگا ہوا ہے اور اے جناب ہن کنٹینیو ہوئی گیا وے، اس نا سٹرکچر بنی گیا۔ اسے طرح ہن ہر باٹم نے اندر جناب اس طرح چار چار کیبلاں پینیاں جاسن اور اے پروسیس کنٹینیو اسے طرح چلنا جاسی۔ امید کرنا کہ تساں کی انفارمیشن جیڑی ماڑی ہے اے پسند آئی ہوسی۔ اتھینٹک جیڑی انفارمیشن ہے نا، او ماڑا فرسٹ ڈے تو جیڑا یہ اصول رہیا ہوا کہ تساں کی اتھینٹک اور اوریجنل جیڑی انفارمیشن ہے نا، او تساں نال شیئر کراں۔ اور اس وجہ تو تساں اتنا پیار دینے ہو، اتنے اچھے اچھے کمنٹس کرنے ہو، ہمارے چینل کی پسند کرنے ہو، تساں سارے نا بہت شکریہ۔ اور ہماری کوشش ہے کہ کوئی بھی معلومات جیڑی تساں تک پہنچے، او اتھینٹک اور اوریجنل ہوئے۔ اے سارا تساں تکن لگے ہوئے ہو جناب۔ اج نا اے پروسیس، جس طرح تساں کی پتہ، ٹوٹل 32 سیگمنٹ ہیں اور 32 سیگمنٹ چوں 10واں سیگمنٹ اے سٹارٹ ہوئی رہیا ہے اور اسلام گڑھ سائیڈ پر 10واں سیگمنٹ سٹارٹ ہوئی رہیا۔ اج اے لی کنکریٹ مکمل ہوسی، اس تو بعد انشاءاللہ سیکنڈ ٹائم جیڑا نا اسلام گڑھ سائیڈ پر بھی اسے طرح سیم اسے سٹرکچر نال جناب اس سائیڈ پر بھی کنکریٹ جیڑی ہے نا باٹم نی او سٹارٹ ہوئی جاسی، ٹھیک ہے۔ اور اس تو اگلا جیڑا کیا پروسیس ہے، اس نے وچ ٹائم جیڑا کیاں لگا، اے ساری صورتحال تساں کی اج سمجھ لگی گئی ہوسی کہ پچھلے جیڑے نا کچھ دناں تو جیڑا وا پہلے تے اتھے جیڑا سی دورہ سی، اس وجہ تو تھوڑا جہا ٹائم لگا۔ اور باقی جناب اے نیا ڈیزائن سی، اس کی جناب تیار کرنے واسطے ظاہری گل ہے جیڑا پہلا سٹیپ ہونا نا اس نے ٹائم لگنا وے۔ اور اے ساری صورتحال تساں کی میں اج نہیں دسی ہے، کیونکہ ویسے سمپل اچھی کہ اتھا دسنے نا کہ جی بندے پھرنے پے، اس نا مقصد کونی ہونا۔ جب تک کوئی اتھینٹک یا کوئی معلوماتی یا کوئی اس نال کوئی اہم کم نہ ہونا ہوئے تو پھر اس نے مقصد کونی ہونا شیئر کرنے نا۔ لہٰذا اے ساری صورتحال جناب اج تساں کی تکن لگے ہوئے ہو۔ اور ہماری جتنی بھی یوٹیوب فیملی ہے، تساں سارے نا میں شکریہ ادا کرنا کہ جتنا تساں پیار دینے ہو اور اتنی دلچسپی نال ویڈیو تکنے ہو اور تساں نا بہت زیادہ کنسرن ہے، بہت زیادہ اٹیچمنٹ ہے جناب اس پلے نال۔ تاں ہن جناب وائبریٹر لگی گیا، ہن شاید آواز ماڑی نا تساں تکر پہنچے۔ اور ہن میں تساں کی دساں، جیڑا میں تساں کی کہہ دسیا نا، باکس بنتیا ہوا ہے، اہلا باکس تکنے پے جس نے اپر اے کھلتے ہوئے۔ اے جناب، اس پلے نے اندر اچھنے واسطے نے اے انٹری پوائنٹ رکھیا نے قسم نا، ٹھیک ہے۔ اے اس سیگمنٹ نے اندر رکھیا ہوا ہے، جے تکنے پے اتھا باکس بنتیا۔ اس چوں ہے کہ بیس نی سائیڈ اپروں بندہ اس نے اندر آئی سکنا ہوا ہے۔ اگر خدا نہ خواستہ کل کوئی ضرورت پینی ہے اس نے اندر نی، کوئی کسے خدا نہ خواستہ کوئی اچھنا پینا ہوئے نا، تے اے جناب انٹری پوائنٹ ہے، اتھوں بندہ اندر آئی سکنا ہے، ٹھیک ہے۔ اے باکس کھلا رہسی، اوپن رہسی، جس طرح تساں کی پتہ نا، اے اس جگہ اپروں، او سامنے سے روشنی نظر آئی رہی ہے نا، اس جگہ اپروں بھی جیڑا نا 40 میٹر نا جیڑا بیم ہے نا، اس نے اندر باری ہے۔ اے او دیکھو اس جگہ پر، او تکنے پے ہو۔ ایک روشندان جیڑا نا اس جگہ پر ہے اور دوسرا جیڑا نا اس جگہ پر رکھیا ہوا ہے کہ اتھوں اس نے اندر اس نا اے باکس جیڑا نا کنٹینیو چلنا جاسی اسلام گڑھ سائیڈ پر بھی اور ادھروں جیڑا نا اس نے اندر بھی جاسی، ٹھیک ہے۔ اے بیس آلی سائیڈ پروں اتھوں اندر اچھنے واسطے جناب اے ایک جگہ بنائی ہے۔ مکھیاں اجے وی اپر پھرنیاں پیاں۔ جی جناب، اے تساں ساری انفارمیشن تکی ہے، تساں کی اس نا ڈیزائن وی دسیا ہوا ہے کہ ہن جیہڑا نا 10ویں سیگمنٹ ہو گیا، چینج ہوئی گیا ہوا ہے دوواں سائیڈاں پر۔ اس باکس نا وی تساں کی دسیا کہ اس نا مقصد کیا ہے، اور کنکریٹ جیہڑی ہے نا، اس تک لگے ہو جناب، کنٹینیو ہے بالکل جناب۔ اور بس تھوڑی دیر تک جیہڑا نا اس نا باٹم جیہڑا نا بالکل فائنل ہوئی جاسی، ٹھیک ہے۔ اس سائیڈ اپروں کنکریٹ پینی پئی ہے اور اے تک لگے ہو اس جگہ اپروں اتھوں باہر اچھن لگی ہوئی ہے، اے دیکھو، ٹھیک ہے۔ اور پھر اس تو بعد انشاءاللہ سائیڈ وال تساں تک لگے ہونا، اے بالکل تقریباً ادھروں اے وی فائنل ہے اور ادھروں اے وی فائنل ہے۔ اس تو بعد پھر اے تھوڑا نا، جس لے تھوڑا جہا اس کی ہوا لگی جاسی نا، کیونکہ اے جسلے گلا ہونا نا، پھر اپروں چھت چھکنا جیہڑا تھوڑا مشکل ہونا۔ اس تو بعد پھر چھت جیہڑا نا، اس کی بالکل اس جگہ پر لے کے جاسن، فائنل کری کے مڑی کے اس تو بعد پھر تساں پتہ نا، اس نا ٹاپ جیہڑا نا سٹارٹ کرسن۔ اور انشاءاللہ یہ پروگرام ہے کہ جیہڑا سائیڈ وال اور ٹاپ ہے نا جیہڑا، اس نی کٹھی جیہڑی ہے نا، کنکریٹ ہوسی انشاءاللہ۔ اور پھر اس طرح 10واں سیگمنٹ جیہڑا نا، میرپور سائیڈ پر مکمل ہوئی جاسی۔ اک پائپ اگے اور منگایا نے، اس کی وی اگے جوڑ کر پاسن، پھر اس نی تھوڑی لینتھ جیہڑی ہے نا اور بڑی ہوئی جاسی۔ مال آج تجھے تھوڑا سخت ملے گا، محنت کرنا پڑے گی تجھے۔ نہیں تو سلوپوں میں مال نہیں ملتا۔ سب تو پہلے جیہڑی ہے نا، اے سائیڈ جیہڑی ہے نا، اسی فائنل کرن لگے ہوئے نے۔ اے سائیڈ مکمل کری کے پھر مڑی کے اے سارا جس مکمل، اس نے بیس وچ ویسے آٹومیٹکلی کنکریٹ لگی جانی ہے نا ادھروں، اور پھر مڑی کے اے آلی سائیڈ کرسن، اور پھر اس طرح جناب نے سارا مکمل ہوئی جاسی۔ اس تو بعد جس طرح کہ تساں کی میں بیس چ دسیا سی کہ جس لے اس کی تھوڑی جی ہوا لگی جاسی نا، پھر مڑی کے جیہڑا چھت ہے نا اس طرح اسی کھولسن، اے بالکل اس جگہ تک آنسن، ٹھیک ہے۔ اس جگہ پر آنی کے چھت، اس تو بعد پھر اے سائیڈاں بنا تساں تکن لگے نا، اے کمپلیٹ ہوئی ہیں، ٹھیک ہے۔ سائیڈ وال کمپلیٹ بالکل مکمل ہے۔ پھر اس نے ٹاپ اپر انشاءاللہ سٹارٹ ہوئی جاسی کم، اور پھر اتھوں تساں کی پتہ نا پائپ وغیرہ لگنے سٹارٹ ہوسن، بیس لا جالا بنسی، پھر اوپر پائپ، اور اے سارا جناب جیہڑا ٹاپ نے مکمل ہوئی جاسی۔ دھواں ہن اتھا وی لئی آندا میں کول ہے، تکنے پے ہو۔ اے صرف مکھیاں نی وجہ تو تکو اتنی آفت ہوئی رہی ہے، کیونکہ موٹا شہد ہے، موٹا تساں پتہ نا جسی لڑی جائے نا تو بس پھر اسی چھوڑنا کونی۔ اے دیکھنے پے کتنیاں زیادہ اڈن لگیاں، پتہ نہیں کتھوں کسا ڈسٹرب کیتیاں۔ ہمنے تے میں پہنچی آیا ساں، اللہ کی یاد کری کے، تے ہن تکو، ہاں، ادھر تکو۔ اس سائیڈ پر اگ بالن لگے۔ آ تکنے پے ہو۔ کیا کہ مکھیاں اتنیاں زیادہ نا۔ سامنے تساں تک رہے جناب اسلام گڑھ سائیڈ، اور اسلام گڑھ سائیڈ پر بھی جڑا باٹم ہے نا، اس کی مکمل کر چھوڑیا ہوا ہے۔ اور اس کنکریٹ تو بعد انشاءاللہ سیکنڈ ٹائم اسلام گڑھ سائیڈ پر بھی کنکریٹ جیہڑی ہے نا، او 10ویں سیگمنٹ نی باٹم وچ ہوسی انشاءاللہ۔ پھلاں نے اپر بہنیاں شاید مکھیاں، تساں تکیاں ہوسن، تکو اج ادھروں آئرن لگنا لئی رہیاں نے، تکنے پے ہو، سریے نے اپر بیٹھی نے بہت زیادہ۔ جی ویورز، کیا جا لگا تساں کی اج نا ولاگ؟ تساں کی کمپلیٹ اپڈیٹ دتی ہے اور تساں کی دسیا ہوا ہے جناب کہ اس نی سیٹنگ سی نا جیہڑی، اس نے وی تھوڑا ٹائم لگا۔ ویسے ڈیزائن جیہڑا او تاں پہلے تو طے سی، اور اسے طرح جیہڑا اس نا ٹاپ ہے نا، اس نے وچ وی معمولی تبدیلی ہے۔ او انشاءاللہ جس لے ٹاپ مکمل ہوسی نا، اس لے تساں کی دساں۔ تے اسے نال میکی اجازت، چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑے اور بیل آئیکن کی لازمی پریس کرے۔ تے اپنا خیال رکھے، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔